Oui, c'est à vous. Merci beaucoup, shukran. Je suis très heureuse et vraiment très impressionnée par le travail que mènent mes deux concitoyens marocains, Warda et Sibrahim. Donc un travail gigantesque, un travail de solidarité, un travail militant vraiment qui un travail de développement qui est, enfin, je peux dire unique parce que les efforts qui sont investis sont énormes. Et puis les bénéficiaires, sont peu nombreuses, mais avec un projet d'agrandir le cercle avec la création d'une maison de la culture, pour le Douar et peut-être pour toute la région. Donc tout d'abord, nous rendons hommage au personnel d'Elfenzine. Et à leur engagement citoyen. Bien sûr, c'est un engagement citoyen. Et colossal. Bien sûr, Adar Louane, c'est Abdel Mourid, c'est le Riyad, et puis Jamel qui m'a mis en contact avec l'art, avec Adar Louane, et puis de l'art, quand même, on passe maintenant quand même à un autre art, c'est l'art du tissage. Et c'est pour ça que je trouve que c'est une journée extraordinaire parce qu'on est en train de mêler deux choses. D'abord la créativité féminine et puis et puis l'aspect aussi solidaire, parce que vraiment cette créativité ne peut s'épanouir que dans la solidarité entre femmes, entre hommes et femmes, parce que vraiment la solidarité féminine est très bonne, mais vraiment on veut une solidarité, disons, qui regroupe les hommes, les femmes, pour vraiment un avenir meilleur et pour construire une démocratie à la hauteur de nos aspirations. Bon, تنبغي نشكر بعد كل هاد الفتيات الجميلات اللي جاونا من الأطلس، واللي تقريبا تغيبوا على والديهم وخلاو محلاتهم وخلاو بيوتهم وخلاو الأمهات ديالهم وجاو يشاركونا في هذا اليوم. وتتعرفوا بأن اليوم 8 مارس اليوم العالمي للمرأة هو اليوم ديالكم، هو اليوم ديال الشباب، هو لأن أنتم هما ركيزة المستقبل. انتم هما اللي غتحملوا المسؤوليه بطبيعه الحال، ولا ما كانش عندكم واحد التاهيل من ناحيه سميتو من ناحيه ديال التكوين في واحد الصنعه معينه، وحتى واحد التاهيل فكري واللي مصحوب، لان حتى هاد المسائل اليدويه وهاد التقنيات ديال النسيج خاصها تكون مصحوبه حتى هي بواحد النوع ديال المحو الاميه اللي غتجعل لكم تألقوا اكثر وتفهموا اكثر الوضع العام، الوضع اللي تعيشوه في سميتو في الشر ديالكم، ولكن ايضا الوضع ديال البلاد كامله، لان المسؤوليه ماشي عليكم، ماشي علينا بوحدنا، ولكن علينا كاملين. والبارح كانت واحد التظاهره مهمه، داروا سميتو واحد الصور ديال 100 ديال النساء، 100 امراه مغربيه، ولكن ديك المراه 100 امراه مغربيه فيها النساجه، فيها السائقه ديال الطاكسي، فيها الكاتبه، فيها المديره، فيها كل شيء. وسولوني قالوا لي شنو هي الارتسامات ديالك؟ قلت لهم اولا الارتسامات مهمه، لان اولا تنجمعوا ما بين سميتو انواع مختلفه ديال النساء وصناعات مختلفه واجيال مختلفه، ولكن ثانيا خصنا نفكروا في الملايين ديال النساء المغربيات اللي حملونا هذه المسؤوليه باش نكونوا حنا الصور ديالنا بارزه تمايا، ولكن راه هما اللي حامليننا، الا ما كانوش هما ما غيمكنناش حنا نوصلوا. وهو هذا اللي خصنا نفهموا، بان كاين واحد التضامن بين النساء، ولا ما كانش هذا التضامن بين النساء ما غيمكنناش نتقواو، لان حنا في واحد الوضع اللي شويه هش تتقدم البلاد، تتقدم، ولكن ماشي بالمستوى اللي باغيينه، لان ملي تنقولوا تتقدم البلاد راه تتبنى الطرق، راه تتبنى سميتو، راه تتبنى السدود، راه تتبنى المدارس، المستشفيات الى اخره، ولكن ملي تنجيو نشوفوا العلاقات ديال الرجل والمراه تشوفوا راه مازال كاين واحد النوع ديال عدم المساواه، بان الرجل هو اللي تيسير الى اخره، والمراه راه حتى هي تتسير، ولكن تتسير بسكات، هو تتسير بالقوه وهي تتسير بسكات. حنا ما بغيناش نبقاو نسيروا بسكات، ما بغيناش ندخلوا حتى في الدواز مع الرجال،
ولكن بغينا غير الحقوق ديالنا تكون عندنا صافي. انا تندير هذيك معترف لي بها بانني تنديرها، ما غتجيش انت تحاسبني عليها، ولا تجي غدا تضربني، ولا تجي تلومني تقول لي ما صوتيش هذيك ديال الدار، ولا ما تكلفتيش بالولد الى اخره. لا، هذيك مسؤوليه جماعيه، وهذا هو اللي خص الرجال يفهموا، وخص حتى العيال تفهموا، لان التقاليد مازال غبقى علينا بان الرجل مزيان، هذاك سيد الرجال، هذاك ملي حتى المراه ملي تتولد 3 ديال البنات تيبدا الرجل اما تيطلقها ولا تيمشي يتزوج مرة اخرى باش تجيب له الولد، لان البنت راه ما عندهاش المكانه ديالها اللي تخصها تكون لها داخل الاسره. Donc je voulais juste dire que vraiment c'est un travail gigantesque que font ces jeunes filles, bien sûr, avec Elfenzing, et puis bon, que vraiment que leur travail donc est très beau, ce qu'elles produisent, etc. Mais il faut aussi qu'elles soient accompagnées d'une alphabétisation, d'une conscientisation, pour qu'ils soient quand même sur le même diapason, pour qu'ils savent enfin qu'ils ne restent pas cantonnés enfin dans leur milieu local, dans leur culture locale, etc. Mais qu'ils s'ouvrent beaucoup plus au Maroc moderne, parce que jusqu'à maintenant il y a les 2 Maroc, ou les 5 Maroc, ou les 10 Maroc. Il n'y a pas un seul Maroc. Le Maroc vraiment a un développement à géométrie variable, des régions qui sont surdéveloppées, d'autres qui sont toujours enclavées. Et bien sûr, ceci a un impact direct sur les femmes, sur la scolarisation des femmes, sur leur éducation, et puis aussi sur les traditions qui continuent quand même à les écraser. Parce que vraiment la question reste toujours à l'ordre du jour, la préférence du garçon par rapport aux filles, la domination enfin, donc, au niveau enfin, dans la famille, etc. Alors, انا دابا كنا 8 مارس واستدعيناكم في 8 مارس الى اخره. تاخذكم شتا تعرفوا على 8 مارس؟ تعرفوا شي حاجه على 8 مارس؟ علاش تنحتفلوا حنا ب 8 مارس؟ ودابا هضروا معايا، ما بقاوش انا نهضر غير بوحدي. ياك تهضروا مع ورده تتعاودوا لها، تحكيوا لها، تحكوا مع بعضكم، حتى هنا راه حنا بحال عائله. شتي راه حنا عائله غير نهضروا ونتكلموا. شتا تعرفوا على 8 مارس؟ علاش اختار 8 مارس باش نديروا هذا الاحتفال؟ الربيع. كاينه القضيه ديال الربيع، هو مسمينه اليوم العالمي لحقوق المراه. علاش هادشي هذه اكثر من قرن كانوا العاملات ديال النسيج، حتى هما كانوا في العاملات ديال النسيج في المعامل ديال امريكا، كانوا ثاروا على سميتو على الوضع ديالهم، لانهم ما كانوش مخلصين مزيان وكانوا تيخدموا سوايع كثيره. اذا خرجوا في مظاهره هازين خبزه في يد وهازين ورده في يد. هازين خبزه في يد تيطالبوا باش تحسن الوضعيه ديالهم، وقابطين ورده في يد باش بانها تظاهره سلميه، ما باغيه لا دباز لا هذا لا ذاك. وبقات تقريبا دازت واحد 60 عام حتى جات واحد السيده من الحزب الاشتراكي سميتها كلارا زيتكين 1910، ونضرت واحد سميتو كان عندهم واحد اللقاء، واحد المؤتمر، ونتقاتلوا خصنا نديروا واحد اليوم ديال المراه. اليوم ديال المراه لازم منه الى اخره. باش علاش يوم المراه؟ باش نطلبوا بالحقوق ديالنا. وبقات ديك المسائل غاديه حتى واحد 10 سنين من بعد عاد تقرر بان ذاك اليوم غيكون 8 مارس. وشكون اللي قرروا رئيس ديال الحزب الاشتراكي ديال روسيا لينين. هذا دونك هو اللي قرر في 1921، ومن ثمايا بداو تيحتفلوا به بعض البلدان ديال اوروبا. ولكن حتى سميتو ما بدات الامم المتحده مرضت اليوم العالمي للمراه حتى 1977. دونك شوف بقينا تقريبا واحد الوقت طويل، بقينا واحد الوقت طويل. دونك مع هذاك من 1857 حتى 1977 اذا 120 عام تقريبا الناس تتسنى باش عاد رجع اليوم العالمي للمراه. اذا اليوم العالمي للمراه علاش؟ اليوم العالمي للمراه باش تنشوفوا شنو داروا هاد الناس اللي تيحكمونا، اللي تيحكموا البلاد هنايا ولا فرنسا ولا في امريكا، الى شنو داروا بالنسبه لحقوق المراه. واش تزاد شي قوانين مزيانه اللي تثبت حقوق المراه،
واش النساء شنو هما المشاكل اللي تعيشوا وتقدموها للدوله، تقول لها حنا تنعيشوا هذه المشاكل وهذه المشاكل وخصنا نصفيو منها. اذا اليوم اللي تقريبا تنديروا فيه واحد سميتو النتيجه ديال شنو درنا من ذاك العام لهذا العام وشنو هي المشاكل اللي تطرح للنساء. اذا هذا هي المغزى ديال اليوم العالمي للمراه. هما ردوه لنا اليوم ديال الاحتفال واليوم ديال الورد مزيانه، حنا تنقبلوا الورد، ولكن خصنا حتى نطالبوا بحاجه اخرى، تنطالبوا واحد المجموعه ديال الحقوق ديالنا. وانا من بعد غنسولكم على شنو هي هذه الحقوق اللي غنطالبوا بها باش يمكن المغرب نشوفوه كيف ما بغينا من البلدان المتقدمه. انتم مشيتوا ساكنين انتم في ديك في المنطقه ديال التلوان وهانتم جيتوا للرباط، واش جبرتوا شي فرق ولا ما كاين فرق؟ ولا بحال اللي خرجتوا من تما بحال اللي جيتوا لهنايا؟ وشنو هي الفرص حتى نتوما اللي عندكم باش تمشيو المدن الاخرى وتزوروها؟ وشنو هي الفرص اللي عندكم باش يجيوكم الناس من برا ويجلسوا معكم ويهضروا معكم الى اخره؟ التجربه ديالهم داك لا من بعد. Donc bon, je voulais juste expliquer aux jeunes filles c'est pourquoi en fait le 8 mars. Bon, c'est une longue histoire qui date bon, de presque de 1857 quand les ouvrières américaines se sont révoltées et qui sont sortis avec un pain dans une main et une rose dans l'autre pour dire vraiment que les conditions de travail étaient lamentables et puis bon qu'elles font une marche pacifique. Et il fallait attendre 1910 avec le congrès des femmes du parti socialiste. Alors là, bon, Clara Zetkin qui a annoncé bon, qu'il faut quand même qu'il y ait une journée de la femme pour débattre de cette question au niveau international. Et donc on a attendu 1921 pour que ce soit déclaré le 8 mars avec Lénine, et 1977 pour que vraiment l'ONU officialise cette journée internationale de la femme. Mais ce qui est marrant, c'est que vraiment de 1945 jusqu'à 1977, c'était tous les partis socialistes du monde qui fêtaient la journée internationale de la femme. Donc l'ONU est venue après. On peut dire que c'est une journée enfin, de femmes conscientes, sensibles, comme Clara Zetkin et enfin la femme de Lénine qui était vraiment avant-gardiste à ce niveau-là.